ڌاٻيجي ۾ ملازمن پاران ساليانو بونس ۽ پگهارون نه ملڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. Dhabeji water board pump house جي ملازمن پاران سالانه بونس ۽ اپريل مهيني جي پگهار نه ملڻ خلاف ڌرڻو هنيو. ان موقعي تي ملازمن معشوق لغاري، محمد بخش قاضي، رستم ڪاتيار ۽ ٻين صحافين سان ڳالهائيندي چيو ته واٽر بورڊ جي انتظاميا مقامي پورهيتن سان تعصب وارو رويو رکندي بنيادي سهولتن ۽ پگهارن کان محروم رکيو آهي، جنهن ڪري هو فاقه ڪشي واري زندگي گهارڻ تي مجبور آهن. ڪي هماري واٽر بورڊ ڪي ليويڪشمينٽ هر سال مزدورون ڪو ديا جاتا هي اور اس سال هماري تنخواهون ڪي ڪو اس ني ايم ڊي ني پوسٽ پون في الحال ڪر ديا هي تاڪه مزدورون ڪو يه پتا چلي ڪي ڀئي تنخواه هي نهين مل رهي هي اور مزدورون ڪو ليويڪشمينٽ ڪي مد ۾ پيڇي رکا گيا هي اور ليويڪشمينٽ نهين the رهي هين جبڪه هماري مزدورون ڪا يه سال ڪي اندر يه هي ايڪ ذريعه هوتا هي معاشي ذريعه هوتا هي تاڪه تنخواه سي هٽ ڪي اپني ليويڪشمينٽ سي اپني بچون ڪي ليي اور اپني فيملي ڪي ليي وو ڪڇ خريداري ڪر سڪي باقي تنخواهين تو جو هين وو تو چلي جاتي هين راشن پاني مين هماري يه ايڪ بڙا ڌچڪا هي واٽر بورڊ ڪي مزدورون ڪي ليي هم ايم ڊي صاحب سي اور وزير اعليٰ صاحب سي اور وزير بلديات سي هم رڪويسٽ ڪرتي هين پر زور اپيل ڪرتي هين ڪي هماري مزدورون ڪا معاشي قتل بند ڪرين اور ان ڪو فوري طور پر ان ڪو ليي ليو ڪيشمينٽ ڪا اجرا ڪري تاڪه هماري مزدورون مين آئوٽ اسٽيشن ڪي مزدورون مين سي بيچيني ختم هو جائي. هنن وڌيڪ چيو ته لاڪ ڊائون دوران رات ڏينهن محنت ڪري سنڌ جي گادي واري شهر ڪراچيء جي مختلف علائقن کي پاڻي سپلاء ڏيون ٿا پر اسان کي پنهنجي جائز حقن کان محروم رکيو ويو آهي. ملازمن ايم ڊي واٽر بورڊ ۽ بلديات جي وزير کان مطالبو ڪيو ته بونس ۽ پگهار جاري ڪري فاقه ڪشي کان بچايو وڃي، ٻي صورت ۾ اربع کان ڪم ڇڏ هڙتال ڪئي ويندي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.